دست مناجات درگاہ قاضی الحاجات برائے ظہور حجت یگانہ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا قائم یا دائم یا فرد یا وتر یا احد یا صمد یا سند یا مستند یا من لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الٰہی ذکر پاک منظور تے مقبول فرما۔ جملہ مومنین مومنات دا ٹرایا عبادت شمار فرما۔ میرے بھائی ملک امداد حسین دی سئیں محنت، پھڑی وچھائی، لنگر نیاز طعام، مالک اللہ عبادت شمار فرما۔ ذکر دے صدقے بانی مجلس دے ٻچاں دی زندگی دراز فرما۔ مالک اللہ جو حاضر ٻیٹھن، گناہان صغیرہ کبیرہ معاف فرما۔ ذکر دے صدقے تنگ دستاں دے حال تے رحم فرما۔ بیماراں کوں شفائے کلی عطا فرما۔ سکدیاں جھولیاں کوں صاحب اولاد فرما۔ الٰہی مذہب حقاں دا بول بالا فرما۔ دشمنان عزاداری، دشمنان حسینیت کوں نیست و نابود فرما۔ مالک اللہ ملک پاکستان اور مقامات مقدسہ دی محافظت فرما۔ پہلی اور آخری دعا ہے، ڈھیر سارا اجتماع ہے، ہر بندے تے اوجب آمین آکھݨا۔ مالک ہادی برحق، حجت دوراں، حقیقی بقیۃ اللہ، حقیقی آیت اللہ، آیت الکبریٰ، وارث خون حسین، وارث انبیاء، منتقم آل محمد، ہادی کائنات، شہنشاہ زمن عسکری دے چند ظہور اچ تعجیل فرما۔ اساں گناہگاراں کوں، پرتقصیراں کوں، خطا کاراں کوں انہاں دی پاک نعلین دے بوسے دے قابل بݨا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم والسمیع البصیر۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے سارے صاحبان بلند آواز نال صلوات پڑھو۔ ماشاءاللہ، صلوات ساریاں کوں آندی ہے، کوشش کرو سارے مل کے عبادت کرو، بلند صلوات پڑھو۔ آوݨ والے مومنین ڈسٹرب تھیندن۔ بھائی تساں ایݙو تھوڑی جہی جاہ خالی پئی ہے۔ تے جتھاں جتھاں تساں ٻیٹھے ہو، ہک ہک قدم ایݙے تھی ونڄو۔ سارے تساں تھیسو نا تاں وت ٹھیک رہسی۔ تھوڑی ایݙے آ۔ یا علی۔ یا اللہ۔ معصوم پئے فرمیندن کہ جیڑھا بندہ خلوص نیت نال اساں 14 دی ذات تے صلوات پڑھدے، اگر قبر اچ اس بندے دی زبان کوں تھوڑی جہیں لکنت آ ڳئی تو قبر اچ او زبان نہ ٻولیسی، اوندی جاہ تے میں امام ٻولیساں، جیکوں یقین ہے او بندہ عبادت سمجھ کے صلوات پڑھے۔ نعرۂ تکبیر۔ سارے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ وت ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیں جیں بندے دا علی امام ہے، سڄا ہتھ بلند کر کے غدیر دی سنت، نعرۂ حیدری۔ صلوات ایویں پڑھو جیویں اللہ نے اس گھرانے کوں لائق صلوات بݨائے۔ اجازت ہے سئیں، میں نوکری پاک شروع کراں۔ صلوات ایسی پڑھو، میکوں پتہ لڳے کراچی آلے میکوں دعا ݙیوݨ دے موڈ اچ ٻیٹھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ۔ الذی جعلنا من الباقین علی مصائب الحسین۔ الذی من علینا بالبکاء علی الحسین واجری دموع اعیننا فی مصائب الحسین۔ ثم الصلاۃ والسلام علی سید الکونین والدارین، انی محمدا المصطفی صلوات۔ ناراض نہ تھیویں میݙی زخمی اماں، تیݙی قبر چھڑیندی پئی آں۔ بی بی آہدی اے کھڑا رت روندا ہے میݙا قیدی ٻچڑا، اوندی سنگت کریندی۔ بسم اللہ سائیں۔ لکھ مجال ہے۔ بسم اللہ، میری نوکری ہے بابا، بسم اللہ۔ اے مائیک دا تھوڑا جیہا آواز ݙے۔ میری دعا ہے جیڑھا شبیر کوں روندا ہے، اپݨے کسے غم وچ نہ رووے۔ اس مقدس بارگاہ وچ میری پہلی نوکری، قبر حسین دے غلاف وچ میݙا ہتھ ہے۔ کعبے گھن ونڄو، کربلا گھن ونڄو، نجف گھن ونڄو، میں جالی اچ ہتھ پا کے آکھݨ واسطے تیار ہاں، جیڑھی قبر تے آئی کھڑی ہے، او ہی زخمی ہے۔ جیندی قبر تے آئی کھڑی ہے، زخمی ہے، تے رو رو کے کھڑی آہدی ہے، ناراض نہ تھیویں میݙی زخمی اماں، تیݙی قبر چھڑیندی پئی آں۔ بی بی آہدی ہے کھڑا رت روندا ہے میݙا قیدی ٻچڑا، اوندی سنگت کریندی۔ بی بی آہدی ہے نہیں باغی وطن تے دفن تھیندے، ایہا ڳالھ سچیندی پئی آں۔ ماء دی قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، جیندی ہر دیوار تے اے خون ہے میݙا اوں ملک دو ویندی، جیندی ہر دیوار تے خون ہے میݙا۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی نوکری، نوکری ہے سئیں۔ تھوڑا جیہاں ٹون نہ آوے، سیٹی نہ آوے، آواز کھولو۔ آہدی اے نہیں باغی وطن تے دفن تھیندے، ایہا ڳالھ سچیندی پئیاں، جیندی ہر دیوار تے خون ہے میݙا اوں ملک دو ویندی۔ سبحان اللہ۔ ایویں چاہندا ہم جیویں ہے کیتی وے۔ ویݨ میݙے سامݨے بڑا اوکھا آ ڳئے۔ خون دی قلم نال لکھیا ہویا ویݨ ہے۔ حسرت جیویں۔ بزرگ فرمیندے رہندے ہن، اے ڳل کیتی اس ماء دی قبر تے۔ اوکھے پندھ کر کے کربلا آئی۔ شبیر دی قبر تے کھڑ نہیں سڳی، جھݨ پئی۔ بھرا دی قبر کوں ہاں نال لا کے پئی آہدی ہے، میݙا ایہو سفر اخیری ہئی۔ نہیں وطن تے قبر نصیب، میں کلھا شام دے راہ وچ مرݨے، تیکوں پیو دا شہر قریب ہے۔ آہدی ہے میݙی موت سݨیں، پڑھ فاتحہ چھوڑیں، میݙے ہن حالات عجیب ہے۔ آہدی ہے میݙا تریا کوئی نہیں، تیکوں راہی اطلاع ݙیسن، تیݙی مر ڳئی ہے بھیݨ۔ تیکوں راہی اطلاع ݙیسن، تیݙی مر ڳئی ہے بھیݨ۔ سبحان اللہ۔ میں ڈھیر سارا سفر انہاں ہنجواں دے پاروں کر کے آیا۔ میرا جیڑھا ٹائم ہے، میرا دل ہے، میں اوندے سارا مصائب ہی پڑھاں۔ 8 سالاں دے بعد جعفر طیار حبشہ دی ہجرت توں واپس آئے، مدینے پہنچے۔ ایݙوں رسول خیبر فتح کر کے مدینے پہنچ ڳئے۔ چار پنج راتیں جناب جعفر طیار اپݨے گھر اچ رہے۔ ہک رات اللہ دے رسول دی خدمت اچ حاضر تھئے۔ آقا، میکوں اجازت ݙیو، میں تجارت دے سلسلے اچ شام ونڄݨا چاہنداں۔ تیاری کرو، میں تہاݙے مزاج توں سمجھدا نہیں۔ میں تہاݙے رووݨ دے ݙا دے لفظ کٹھے کیتی وداں۔ میرا دل ہے کوئی اکھ خالی نہ ونڄے۔ اللہ دے رسول اجازت ݙے ݙتی۔ دنیاوی دستور مطابق جݙاں تیاری مکمل ہو ڳئی، مدینہ چھوڑݨ توں پہلے جعفر طیار ذہن اچ سوچا ہے، شام جو ویندا پئیں، اللہ دے رسول توں پچھی تاں ونڄ، متاں شام دی کوئی چیز ضرورت ہووے۔ کراچی آلیو، جیڑھا بندہ رووݨ دی نیت نال آیا ٻیٹھے، اسے ارادے نال جعفر طیار اللہ دے رسول کول پہنچے تو تاریخ آہدی ہے، اللہ دے رسول ہکلھا نہیں ٻیٹھا۔ چار ہستیاں کٹھے ٻیٹھیاں۔ اللہ دے رسول ٻیٹھے، جناب علی ٻیٹھن، جناب سیدہ ٻیٹھن، جناب عالیہ ٻیٹھن۔ او دیوار والے بھائی تک نگاہ میرے پاس۔ رسول دے سامݨے بابا جعفر طیار انج ہتھ ٻدھے۔ سردار، میری تیاری مکمل ہو ڳئی ہے، میں پچھݨ آیا، تہاکوں شام دی کوئی چیز ضرورت ہے؟ کراچی آلیو، اگر میں سمجھا گھدا، پہاڑ دے وزن دا لفظ ہے رووݨ دے ݙا دا۔ جعفر طیار کیا آکھے، آقا، تہاکوں کوئی شام دی چیز ضرورت ہے؟ اگر ہے تاں میکوں ݙسو، میں شام پیا وینداں، واپسی تے گھدی آساں۔ اللہ دا رسول رڄ رنا۔ رسول رو کے فرمایا، جعفر طیار، میکوں ضرورت کوئی نہیں، توں انہاں کولوں پچھ جنہاں کوں ضرورت ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہݨ ہے کیتی ہوئے، بسم اللہ آکھاں، انہاں کولوں پچھ جنہاں کوں ضرورت ہووے۔ امیر کائنات دے سامݨے ہتھ ٻدھے جعفر طیار۔ سردار، تہاکوں کوئی چیز ضرورت ہے شام دی؟ میرے مولا علی ایہو جواب ݙتا جیڑھا رسول ݙتا۔ فرمایا، میکوں ضرورت کوئی نہیں، انہاں کولوں پچھ جنہاں کوں ضرورت ہووے۔ مرداں کیتے انکار، بچ ڳئیاں ݙو مستوراں، ہک ماں ہے، ٻئی دھی ہے۔ ماں دے سامݨے جعفر طیار ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندے۔ ہتھ ٻنھ کے آہدا پیا، آقا زادی، نہ تہاݙے بابے کوں کوئی چیز ضرورت، نہ تہاݙے وارث علی کوں کوئی چیز ضرورت، تہاکوں کوئی چیز ضرورت ہے شام دی؟ ݙسو، شام پیا وینداں، گھدی آساں۔ اڄݨ محمد دی دھی نہیں ٻولی۔ ماں دی کنڈ پچھوں 7 سالاں دی عالیہ اٹھی ہے۔ چاچے دے سامݨے ہتھ ٻنھ کے آہدی ہے، چاچا، توں جو انہاں کولوں پچھدا ہیں، انہاں کوئی شام ونڄݨا ہے؟ چاچا، شام میں ونڄݨا ہے، میکوں ہک نہیں، میکوں شام دیاں ݙو چیزاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس پاسے والے بھائی، تساں سارے ہے چ رلو نا۔ جی، جی، بسم اللہ، میݙی نوکری ہے، بسم اللہ۔ ایویں حوصلے نال، تحمل نال میرے لفظ سݨنے۔ چاچا، توں جو انہاں کولوں پچھدے ہیں، انہاں کوئی شام ونڄݨا ہے؟ چاچا، میں شام ونڄݨا ہے۔ تے چاچا، میکوں شام دی ہک نہیں، میکوں ݙو چیزاں ضرورت۔ جیویں ٻیٹھے ہن نا زانواں دے بھار، جعفر طیار انج دھی کوں ہاں نال لائے ہن۔ عصمت ماں پیشانی تے بوسہ ݙے کے پیا آہدن، میری دھی حکم کر، تہاکوں کیڑھی کیڑھی چیز ضرورت ہے؟ بندہ شیعہ ہووے، ہے نہ کرے، میرا عقیدہ نہیں منیندا۔ چاچے کوں ہاں نال لا کے آہدی ہے، چاچا، جیڑھی پہلی چیز میکوں ضرورت ہے نا، او تساں اتھاؤں سݨی ونڄو، دمشق شہر اچوں میݙے کیتے واپسی تے ہک ایسی کنیز ڳولی آویں جیڑھی شام دی ہر ڳلی ڄاݨدی ہووے، شام دا ہر بازار ڄاݨدی ہووے، شام دے ہر چوک توں واقف۔ ہے تیݙے وس اچ بھائی، میں تیری منت کراں تاں وت ہے کریسو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ذکر دے صدقے میرے لال ممنون حسین کوں لمبی زندگی ݙیوے۔ ݙیکھو، اللہ دی کائنات اچ ݙو عبادتاں، نماز اللہ دی تے رووݨا حسین دا۔ معصوم فرمیندن، عبادت دا مقصد ہے دعا۔ میری دعا ہے کہ اللہ بانی مجلس کوں کسے دا محتاج نہ کرے۔ بی بی کے آکھے، دمشق اچوں واپسی تے ہک کنیز ڳولی آویں، جیڑھی شام دی ہر ڳلی، کوچے، بازار، محلے، چوک توں۔ جیڑھا بندہ دھی رکھدے، او بندہ ہتھ کھڑا کرے۔ تقریباً سارے عزادار دھی رکھدے ہو۔ بابا ٻہہ ونڄے، آ پورے مجمع کوں ڈسٹرب کیتے ہی۔ میں مصائب کھڑا پڑھداں۔ جیڑھا بندہ دھی رکھدے ہتھ چائی ٻیٹھے، اس تے واجب ہی نہیں، اوجب ہے کرنا۔ تے بیٹا، ݙوجھی کیڑھی چیز ضرورت ہے؟ بی بی آہدی، چاچا، جیڑھی ݙوجھی چیز میکوں ضرورت ہے نا، او اے ہے، دمشق شہر اچ، شام ملک اچ، میکوں اپݨے ناں دی ہک جاگیر ضرورت ہے۔ قرآن گھن آؤ، میں ہتھ رکھ ݙینا، زمین دا نام ہے۔ جعفر طیار دے پیراں چوں زمین نکل ڳئی۔ دھی کوں ہاں نال لا کے آہدن، میری دھی، پہلی ڳالھ ہے، زمیناں جاگیراں ہوندیاں ہن پتراں کیتے۔ تے توں میری عزتاں حیاواں آلی دھی ہیں، اگر زمین تیکوں ضرورت ہی ہے، مدینے جو میݙی اتنی جاگیر ہے، جتنی آکھ تیݙے ناں لوا ݙینا۔ کراچی آلیو، چاچے کوں ہاں نال لا کے آہدی ہے، متاں مقدر کݙہیں شام گھن ونڄے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ݙیکھو، ݙیکھو، ڳالھ سݨو، میں ہزاراں میل دا پندھ کر کے تہاݙی عبادت واسطے آ ڳیا، جگہ نیوے چھوڑی، ڈسٹرب آپ ٻیٹھے تھیندے ہو۔ ہر بندہ آندے تساں اُݙے ݙیہدے ہو۔ ہݨ میرے پاسے نگاہ رکھو، میں بالکل قریب آ ڳیا اپݨے، کیونکہ جیڑھا میرا ٹائم ہے، میں اوندے اندر نوکری ݙیوݨا چاہنداں۔ اے متاں چاچا مقدر کݙاہیں میں تیݙی نونہہ بݨنا ہے، علی و بتول دی دھی آں، تے میں کہیں دی محتاج نہ ہوں۔ جعفر طیار دھی دیاں ڳلاں سݨ کے دمشق ٹر ڳئے۔ دمشق شہر اچ انہاں دا ہک دوست رہندا ہئی، حبشہ دا تاجر۔ اوکوں اطلاع ݙتی، اڄ رات میں تیݙا مہمان ہوساں۔ او دھیاں پتراں کوں نال لا کے شہر دے ٻاہروں جعفر طیار دا استقبال کیتا۔ اس بڑا وݙا کھاݨا عشائیہ پیش کیتا۔ عبادات تعقیبات دے بعد جݙاں ہر کوئی سم ڳیا تے ادھ رات ڈھل پئی۔ سیݨ دے ناں تے نگاہ میرے پاسے رکھے۔ ستے ہوئے حبشہ دے تاجر دا جعفر طیار مونڈھا ہلائے۔ حبشہ دا تاجر، اٹھی میری ڳل سݨ۔ حبشہ دا تاجر اٹھی ٻیٹھے، ہتھ ٻنھ کے آہدے، سرکار، طبیعت ناساز ہے، کوئی طبیب، کوئی ڈاکٹر سݙاواں جو اس ویلے میکوں جگائے؟ فرمایا، نہیں، میں تیرے نال ہک ڳل کرݨا چاہنداں۔ آہدے، مولا، خیر نال ݙینہہ جو چڑھیا تے کل جیڑھا حکم کرو ہا میں نوکری کراں۔ فرمایا، نہیں، ڳل ایہو جھئیں ہے۔ جیڑھا بندہ لفظاں دی ذاکری سݨدے، ڳل ایہو جھئیں ہے، میں تیرے نال رات دی تاریکی اچ کرݨا چاہنداں۔ سرکار حکم کرو۔ فرمایا، میں تیݙے شہر اچوں ایسی کنیز نیوݨا چاہنداں جیڑھی شام دی ہر ڳلی، کوچے، بازار، محلے، چوک توں۔ حبشہ دے تاجر اے ڳل سݨی ہے، اٹھی کھڑوتے، انج ہتھ ٻدھے نے، سرکار، ناراض نہ تھیوو تاں میں کجھ عرض کراں۔ فرمایا، توں میرا سکا بھرا ہیں، ݙس کے آکھݨا چاہندے؟ آہدے، مولا، میݙی ہک دھی ہے، 7-8 سال دا اوندا سن ہے، مگر اوندے مزاج دی سمجھ نہیں آندی۔ او بازار ویندی ہے، رش ݙیہدی ہے تاں روندی ہے۔ مکاناں دیاں چھتاں تے لوکاں کوں سوار ݙیہدی ہے، روندی ہے۔ مرداں دے درمیان مستوراں کوں اوکھا ہے۔ کر یار، ثواب تھیندا ہے سارے۔ جی بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میری نوکری۔ مولا، بازار اچ جو ویندی ہے نا تے اتنا روندی ہے، رو رو کے غش کر ویندی۔ اساں چا کے گھر گھن آندے ہیں اوکوں، غش توں افاقہ تھیندس نہ وت بازار ٹر ویندی۔ جعفر طیار فرمایا، اگر تیری دھی دا اے مزاج ہے نا، میکوں اپݨی دھی واسطے ٻہوں ضرورت ہے۔ ݙینہہ سامان تجارت ویچا، ݙوجھی رات جیڑھلے وت اکلے تھئے، سرکار فرمایا، پہلا کم ہو ڳیا۔ ݙوجھا اے ݙسا، تیری نگاہ اچ کوئی زمین دا ٹکڑا وکدا پئے؟ درہم دینار دا مسئلہ نہیں، مگر شرط اے ہے زمین چنڳی ہووے۔ میں ویݨ دے قریب آ ڳیاں۔ آہدے، مولا، ڳل تساں اتفاقاً چا کیتی ہے، اے ساݙا دمشق شہر ہے نا، ایندے 12 میل ٻاہروں دمشق شہر ہے، شام ملک ہے۔ جناب جعفر طیار کتھاں مہمان ہن؟ دمشق شہر اچ۔ مولا، ایندے 12 میل ٻاہروں کل ہک زمین دے ٹکڑے دی ٻولی لڳݨی ہے۔ مولا، مگر شرط ہے اپݨے بنداں کوں نال لاؤ، زمین دے ٻنے تے چکر لاؤ، زمین پسند کرو۔ اگر زمین تہاکوں پسند آ ڳئی نا تو زمین دا مالک میرا دوست ہے، بینامہ ڄاݨے تے میں ڄاݨاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، واللہ باللہ ثم تاللہ۔ شرعی قسم امام حسین دے منبر تے چا کے پیا آہداں، ادھ رات ویلے حبشہ دے تاجر ݙسائے، کل زمین دے ٹکڑے دی ٻولی لڳݨی ہے۔ ساری رات جعفر طیار کوں نندر نہیں آئی۔ میں کیڑھے ویلے ݙینہہ چڑھسی تے دھی دی زمین۔ یار، اوویں ہے کر نا جیویں تیݙے تے عطا ہے نا۔ مائیک دا آواز کھولو تھوڑا جیہا، بھائی جان، مولا وسیع رزق ݙیوے۔ ساری رات جعفر طیار کوں، بھائی امداد، نندر نہیں۔ سویرے ناشتہ نہیں تناول کیتا، اپݨے بنداں کوں اٹھایا نے، زمین دے ٻنے تے چکر لائے۔ تاریخ آہدی بھئی او زمین دا ٹکڑا جعفر طیار دے ہاں کوں لڳ ڳئے۔ اے لفظ ایندے اتے ہے کرو میں ویݨ کراں، جوں ہی زمین پسند آئی، حبشہ دے تاجر دا مونڈھا ہلا کے آہدے، جلدی ٹر، مالک جتنے منگدا ہے میں ݙینا۔ جتنے وی منگدا ہے میں ݙینا، بینامہ کر۔ ہݨ منظر بݨاؤ، میں ویݨ کراں، نوکری تمام کراں۔ اے ادھ اچ کھڑوتا ہے زمین دے سینٹر اچ، زمین دا مالک۔ ٻاہروں ہن وپاری، وپاری سمجھیندے ہو نا؟ تے ٻاہروں ہن ݙیکھݨ والے۔ ایݙوں حبشہ دے تاجر کوں نال لا کے جعفر طیار زمین دے مالک دو ٹرے۔ اے ٹردے ٹردے نا کجھ فاصلے تے پہنچن، جعفر طیار دے کناں تے ہک آواز آئی ہے، آواز۔ اتھاں کھڑوتے ہوئے مالک کوں وپاری آکھے، زمین دا مالک، میں تیکوں زمین دے ٹکڑے دا 5000 دینار ݙینا۔ ݙینا ہے؟ اس آکھے، نہیں۔ قسم خدا دی، اے پہلا تے آخری ویݨ ہے۔ اگر تہاکوں سمجھ آ ڳیا کراچی آلیو، انہاں ٻیا قدم چائے، جعفر طیار ہور قدم چائے۔ انہاں دے کناں تے ہک ݙوجھی آواز آئی ہے۔ ٻئے وپاری مالک کوں آکھے، 5000 دینار دی نہیں ݙیندا، 10000 دینار دی ݙینا ہے؟ مالک آکھے، نہیں۔ میں اکھیں نال پڑھیا ہے، 12ویں دے پارے اچ کھڑوتا، شبیر دی مجلس ہے، حالیں تریجھا وپاری نہیں ٻولا۔ جیڑھا مالک کوں آکھیا، میں تیکوں اتنے دینار ݙینا، زمین میکوں ݙے، حالیں تریجھا وپاری نہیں ٻولا۔ جعفر طیار اتھاؤں آواز ݙتی ہے، میں تیکوں ایں جاگیر دا ݙینا 60000 دینار۔ میں آکھا ہے نا، جیکوں سمجھ آئی ہے نا، اوندی ہے نکل پئی۔ سبحان اللہ، بس اتنی تاں ڈھل لڳدی ہے بھائی۔ اللہ پتراں کوں رنگ لوے بابا۔ کتنے ݙینا؟ پہلے کھڑے ہوئے وپاریاں دے رنگ اݙ ڳئن۔ کون ایݙا وݙا تاجر آ ڳئے جئیں نہ 15000 دینار آکھے، نہ 20000 دینار، آندیاں ہی 60000 دینار آکھس۔ زمین دے مالک دے کناں تے 60000 دینار دا آواز ہے۔ وپاریاں چوں علیحدہ نکل ڳئے۔ اشارہ کر کے آہدے، آوݨ والا تاجر، اے 60000 دینار تیں آکھے؟ جعفر طیار آہدے، ہا میں آکھے۔ زمین دا مالک آہدے، 60000 دینار میکوں ݙے، زمین میں تیکوں ݙینا۔ جعفر طیار 60000 دینار زمین دے مالک دے ہتھاں تے رکھے۔ جیڑھے ویلے پائے نامے the time ہے، حبشہ دا تاجر جعفر طیار کوں رش چوں علیحدہ گھن ڳئے۔ ہتھ ٻنھ کے آہدا کھڑے، جعفر طیار، اوں پتر دا ناں ݙسا، جیندے ناں جاگیر لواوݨی ہئی۔ سید آہدے، پتر واسطے نہیں، او میں دھی واسطے ودا گھندا۔ میکوں آہدی ہئی، چاچا، میں تیݙی حیا والی دھی۔ کرلاؤ یار، کرلاؤ یار۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی نوکری ہے سئیں، کوئی اٻال نہیں۔ بسم اللہ سئیں، میݙی لکھ مجا۔ جعفر طیار، اوں پتر دا ناں ݙسا، جیندے ناں جاگیر لواوݨی ہے۔ سید آہدے، پتر واسطے نہیں۔ میں نہ تھک ڳیاں، نہ گھبرا ڳیاں، نہ بھل ڳیاں۔ جملہ وݙا اوکھا آ ڳئے۔ جیڑھا منظر بݨ ڳئے، رب ڄاݨے عزادار کیویں سݨسن۔ بائے نامہ، بھائی جان، میݙی سئیݨ دے ناں ہو ڳیا۔ بائے نامے توں بعد نوکراں آکھے، جعفر طیار، آبادی نظر نہیں آندی، زراعت ݙیوݨ والی زمین نہیں۔ اے 60000 دینار کیوں بھرے ہاوے؟ سرکار فرمایا، جو میں ڄاݨدا، تساں نیوے ڄاݨدے۔ دور دراز دے وپاری زمین دیاں ٻولیاں کھڑے لیندے آئن۔ ایں زمین لڳݨا ہئی میݙی نونہہ دے ناں۔ میں 60000 دینار اس وجہ کولوں آکھے، میݙا دل آہدا ہئی میݙی دھی دی زمین دیاں ٻولیاں نہ لڳن۔ ہکی ڳل دا جواب ݙے، جیڑھا زمین دیاں ٻولیاں نہیں سݨدا، رب ڄاݨے ایندا شرابی نال ٻولݨا۔ جݙاں رسیاں تڑپ کے آہدی ہئی، آ موت ویندی، میں اڄڑی تے تیݙے نال نہ ٻولݨا پوندا، میݙے طرز کلام۔ الٰہی۔ بس۔ چھاں۔ چلو کوئی اٻاہل نہیں۔ تساں جو روکیا ہے، تہاݙی حسرت ہے۔ میں پڑھدا ضرور ہاں۔ ݙوجھی وجہ سرکار فرمائی، اچھا، آ موت ویندی میں اڄڑی تے تیݙے نال نہ ٻولݨا پوندا۔ میݙے طرز کلام۔ ݙوجھی وجہ سرکار فرمائی، عنقریب کربلا دے میدان اچ حسین اکبر دی جاگیر گھنسی، جیندی قیمت ہوسی 60,000 دینار۔ میݙی نونہہ بھرا دے مشن دی ادھ بھائیوال ہے۔ میݙا دل آہدا ہئی جے بھرا دی جاگیر دی قیمت 60,000 دینار ہووے، بھیݨ دی جاگیر دی قیمت ہی۔ تھک پئے ہو تاں دعا ݙینا۔ روکا وے تاں میکوں کلھا نہ کرائے۔ اے شبیر دا گھر ہے۔ قبر حسین دے ہتھ رکھ کے پیا آہداں، 60,000 دینار اچ زمین میݙی سئیݨ مل گھنوائی۔ قرآن گھنو، میں ہتھ رکھ ݙینا۔ 15 رجب دی دیگر اپݨی جاگیر اچ 18 بھراواں دی بھیݨ اتنی غریب تھی کے ٹری ہے، جیندا غسل دیگر ویلے شروع تھئے، عشاء توں بعد ونڄ مکے۔ 18 بھراواں دی بھیݨ ہئی، شام دے ٻاہروں رل کے مر ڳئی۔ الٰہی عبادت قبول فرما۔ آؤ۔